ኢትዮጵያ ንዓለም ዘገረመ ሓደ ዜና ውፅያላ ለማዓንቲ زي بحر مستمته امبيلو قنقل افو خدفيو نسنته بركاتا تابليو أبا حقهم صدقوا نتسوون هلو أبا حقهم صدقوا سحبها على تجري سلام تواتن كبرات نتحاتلتين كوانا بشانال زبر حمد أخم نجانا نحدش نتخونكم لايك سبسكرايب بمقار جمهور لمون كم تلمود حدش نتكسات نتعباتنا بخم كربلنا أما محبرا ميديا تتزلو أزيوم أزرار بتعبات تحزنا وقريبنا لنا اسكي نزي فيديو نابزو حساب كباتح لايك شير بمقبار تحبابروني اسكي نعمل قبلكم كبرات أبا حقهم صدقوا نتسوون هلو أبا حقهم صدقوا سحبها على تجري مالتي سوزي ميزان قطعت عذر لك تعدنا كل مالتي ويرأت يتكهيبك صلاة الله يقبرني كم فرادي مالتي سراوت تجري نوين بتصحيت كم زلته كلاشين برين تشكي مش وقت عمته مش شغله حمش عمته مش شغله ويقولك أخا سلام تكون تجري نمته أدي ساعة هاد ماله هدمات نادي ساعة مخار تجمرها أنا عمت كده خلت عمتي يتاشو بزا أيزي كده صار كم بزا أيزي كده عفرت عتق حيل بزا أيزي كونن كيدو لا أيزي علامو أمت ما أنت مستيتك تقرأ كتكالا خلقن محلاف زغل حقتات ملك أنا متحازي بولك خنجمر تقادا لاي إسياس أفوركي أبشن شعتمي تنسو السان شدشان نبرغاتات إيرترا قد لي لخورد انكالو قال سبسرو أنصار سرعاتكم ينيرو جانو هوي زي بحر مستمته امبيلو قنقل افو خدفيو نقسنته بركاتا تابليو سعيبو ببارخوتن كدمنان سوفيت حبرتن امريكان مشارختان اب كورشات تسقله درج متيو ازون قي بحراتشن كبل مس جمره امبيتا ايرتراو قدل زايدو بمرحنت تغادالاي اسياس افوركي حجون زي مدرون بحرون طمته درج قنقل افو تدفي القيسو دحيرز مت سرعات ملسي ازون نتاناي كدمنا اجندا خفر ملاك زي وسدلون بحرون زي مدرون كقبت مسنقله حجون بمرحنت تغادالاي اسياس افورك تصفيو قنقل افو تدفيو القيسو دحيراز مصت حنصاي جانداون بحرن مدرن مزطرر اجندا قصيلا حجون بالاينت تغادالاي اسياس اولشر كوف كم تبل تغيرو سيبوز مص زلومي نفانان ايتيفن زامسلا بابيتاتو لي يخوز استنفذ زلو بشلكاف اجندا امصابب سودان ايرترا اثيوبيا صومال تخردينو بامبيتا دق اثيوبيا انداتتصفعه تلخ زبل زلو بچقا سي اي بدللا بادولا ببارخوت ز فاميلي بروسبيريتي بمرقات عدا غزا كورچات تركبه عشل بشاشا اثر زحلفو سرعتات بحري يلو نقيلو اتنازقطم كي تحلم فتوح زغبرو اب زبنتي نخلوم سرعتات اثيوبيا قنقل افوم تغله تغادالاي اسياس مخانوي حج عشلات فانا حنت حتو حتكم ابينا يجزي با ناتو خبر زيناتهم زغبرو ناتكا زي يغبرو تكبر تتلقو غويتوتهم زخونو مرحتن داتبراري لكم ما اسيبا ناتو خبر تلاي دغمو بهج مستدادر بهج منغست مستدادر برق بونبات ሀገር የኢትዮጵያን ህገ መንግስት ለመተቸት የሞከሩበት መንገድ ሌላው አስገራሚ ገጠመኝ ነው ተስተውሏል ህገ መንግስት ዘይብላ አድማይልኩም ናይዝ መልሲ ጀዋር መሐመድ መልሱልኩም አሎ ሀገር ክትሁሉ ኮለዋ ህገ መንግስት ተሰርሕ جوار محمد امنا اثيوبيا بوليتيكا غلوح سفرا خبزلوم دق اثيوبيا خوينو نناي اوروميا زغبرو زنبرو قالسن تقاومون بزرئن زي رئن زقال الزنبره ناي قيرو مرح خوينو اب كينيا نايروبي قمت ازيا الات اسرا زغبرا قال محتت نهلو كنوتات بروسبيريتي بارتن نود بشاشان بعبا اثيوبيا نابين دل حصوم هلاوم كوفا بلا ترب مخانا نتيفي فانا خغابزومي تغرنيانا محرنيان زي كولو خيكونو بعلينا بتغرنيا ترغمولومي اتحطوتات ناي بي بي سي امحرنيايو كم زلو تغتاتل ابي اب سلطان كابز مص اليوز جمر نايزيا حصار ابنت وسيدنا ملسينا دق حبوي ኢትዮጵያ ንዓለም ዘገረመ ሓደ ዜና ውፅያላ ለማዓንቲ ጥይት ምሻጥ ጀሚርና ይብል ጥይት ንጎረቤት ሀገራት ንሸጠለና ጥይት ምሻጥ ጀሚርና ኢና ኣብ ቀጻሊ ኣብ ቀረባ እዋናት ድሮናት እውን ምስራሕን ምሻጥን ክንጅምር ኢና መዳፍዕ እውን ምስራሕን ምሻጥን ክንጅምር ኢና ነዚዩ ንጎረቤት ሀገራት ክንሸጠለን ኢና ንሸጠለን ለና ዝብልዎ ዘለው ቅድመ ዋርሕ ጀሚርና ጥይት ምሻጥ ጀሚርና ኢና ናይ ዶላር ሸርፊ ናይ ወፃኢ ሸርፊ ንረኽበሉ ለና ኢና እቲ ጥይት ንሸጦ ዘለና ፋብሪካታት ጥይት አለ ይሐቆም አለውም ግን
ወታደራዊ ቁሳቁሳት ኣብ ውሽጢ ሃገር ስለ ዘይነበረና ነዚ ነውፆ ዝነበርና ወፃኢ ታሪኻዊ ዝኾነ መንገዲ ቀይስናዮ ኣለና ብጥይት ኣብ ጥይት ዝምልከት ጉዳይ ኣብ ወፃእ ጽግዕተኛ ኮይና ከምዘይ ነብረ ረጋጊጽና ኣለና ጥራሕ እንተይኮነ ጎረባብቲ ሃገራት እውን ብሙልአን ንዓና ክገዛእና እየን ስለዚ ቀፂልና ናይ ድሮን ቴክኖሎጂ ክነተኣታቱን ድሮናት ክነምርትን ኢና ብኤአይ አርቲፊሻል ኢንተለጀንስን ዘመናዊ ቴክኖሎጂን ተጠቂምና ከምዚኦም ዝበሉ ቴክኖሎጂታት እንዳስፋሕና ክንከድ ኢና ናይ ቀሊልን ከቢድን መሳርሒ ኣብ ሃገር ውሽጢ ነምርት ኣለና ኢና ናይ ኣቅርቦት ሕፅረት ነይሩና እዩ ነገር ግን እዚዩ ብደንቢ ፈቲሕና ኣለና ሕዚ ካባና ሓሊፉ ንጎረባብቲ እውን ኮይንና ኣለና ይብሉ ኢትዮጵያ ጥይት ኮነ ድሮን ንጎረባብቲ ሃገራት ምሻጥ ጀሚራ ማለት ጎረቤት ዓድታት ኩለን ተሓሚሰን ማለት እዩ ምክንያቱ ናይ ኢትዮጵያ ናይ ኢኮኖሚ እቶት ጥይት እንተኮይኑ ኢትዮጵያ ኣብ ውሽጣ እውን ከተባርዕ እያ ባዕሎም ቶም ናይ ናጽነት ሓይሊ ዝበሃሉ ዝገዝእዋ እዩ ክመስላ ናብ ሱዳን ክትሸይጥ እያ ናብ ሶማልያ ናብ ካልኦት እንድሕር ምሻጥ ጀሚራ ዙርያ ምሻጥ ተጀሚራ ኣብ ኣተን ናዕቢ ምልዓል ነቲ ቢዝነስ ከስፋሕፍሕ ዝኽእል ንሱ እዩ ኣብዘን ጎረቤት ሃገራት ናዕቢ ምልዓል ማለት እዩ ስለዚ ብዋናነት ክንሪኦ ዘለና ኣብዚዩ ኢትዮጵያ ጥይት ፋብሪካ ምኽፋታን ዘይምኽፋታን ኣይኮነን ኢትዮጵያ ጥይት ፋብሪካ እንተኸፊታ ቀርና ኣፍሪካ ክሕመስ እዩ ከፊታ እያ ትኽክል እዩ እዚ ንኸይቕፅል ምግባር ነተን ጎረቤት ዓድታት እውን ሰላም ምርካብን ዘይምርካብን ወሳኒ እዩ ዝኸውን ማለት እዩ ብግልፂ ግን ከፊቶም እዮም ንሶም ጥራሕ ግን ኣይኮኑን ብጥይት ፍታሕ ነገር የለን ኣብ ኢትዮጵያ ዘሎ ውግኣት ኩሎም በቲን ዝኽፈት ዘሎ በብግዚኡ ዝኽፈት ኩናት እውን ዝውላዕ ኩናት እውን እዚኦም ብጥይት ጌርና ክንፈትሖም ኢና ጥይት ረኺብና ስለ ዘለና ደናኹም ዝብሉ እንተኮይኖም ተጋግዮም ኣለዉ ምክንያቱ ደርጊ እውን እኮ ናይ ጥይት ፋብሪካ ከፊቱ ነይሩ እዩ ሕዚ ኣይኮነን ተኸፊቱ ደርጊ እውን ናይ ጥይት ፋብሪካ ነይሩ ወይ ናይ ደርጊ ናይ ጥይት ፋብሪካ ንደርጊ ስልጣኑ ከቕፅሎ ይከኣለን ናይ ኣብይ ኣሕመድ ናይ ጥይት ፋብሪካ እውን ንኣብይ ኣሕመድ ስልጣኑ ከቕፅሎ ዝኽእል ኣይኮነን ንኢትዮጵያ እውን ፀገማ ዝፈትሓላ ኣይኮነን ጥይት ሸሚታ ጥይት ሸይጣ ካብ ክትረኽቦ ትኽእል ዶላር ሰሊጥ ኣምሪታ መሸላ ኣምሪታ ጣፍ ኣምሪታ ቡና ኣምሪታ ወርቃ ኣውፅያ ክትረኽቦ ትኽእል ይበዝሕ ነይሩ ኢትዮጵያ ብናተይ ሙያ ኣነ ናይ ማይን ማዕድንን በዓል ሞያ እየ ሃይድሮጂኦሎጂስት እየ ብናተይ ሙያ ጥራሕ እንተሪእየ እያ ኢትዮጵያ ኣብ ብዙሕ ከባቢ ማዕድን ዝተዓደለት ዓዲ እያ ኢትዮጵያ በአፍሪካ ደረጃ ዝበዝሑን ብመጠን እውን ዝለዓለ መጠን ዘለዎም ዓቅሚ ዘለዎም ርባታት ዘለውዋ እያ ኢትዮጵያ ተፈጥሯዊ ቃላያት ዝተዓደለት እያ ኢትዮጵያ ከርሰ ምድሪ ማያ ኣብ ቀረባ ዝርከብ ሙኽዓት ቲክ ዝበሃል ኣኪፈራት ዘለውዋ ዓዲ እያ ኢትዮጵያ ለምለሚት ዓዲ ኣብ ከም ዝበለ ዓዲ ናይ ሓመድን ማይን ፀገም ዘይብላ ዓዲ ናይ ማዕድን ዋሕዲ ዘይብላ ዓዲ ቴክኖሎጂ ተጠቂማ ምምራት እንተትኽእል ንመላእ ዓለም ክተቕርቦ ትኽእል ናይ ሕርሻ ውፅኢት ማንም ሃገር ኣብ ዓለም ኣይመተወዳደረተን ኢማጅን እስራኤል ንነፃነት ኤርትራን ንመሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ዝገበርዎ ምሕዝነት ንደርጊ ዕድሚኦም ምሕፃር ወሳኒ ተራ ተፃዊቱ ቦይና ዘኹርዕ ታሪክና እውን ንሓፍረሉ ነገር ኣይኮነን ንዑ ኢና ክንቅበሎ ዝግበአና ኣብዚ እግረ መንገደይ አንተ ህይወት ዝበለታ ምሕዝነት ብደንብ ገሊፃ ቆቋሕ ገለ ዝበለታ ብዛይ ቆቋሕ ኣብቱ ክልቲኡ ህዝብታት ክልቲኡ ውድባት ዝገብሮ ናይ ሓባር ቃልሲ ብናይ ደርጊ ኣብ ውግእ ዝተሰውእ እምበር በቲ ዝበለቶ መንገዲ ኣይኮነን ምዕራብ ምስ እውን የድሊ ኣብ ውግእ ተሰውዩ እንትመፅእ እንተሎ
درجة عصينيرو ونفرت الساتيفو نخلطي ودبات كجود أبز جورا وجز تسوي بقطة تتحدث صبغي توانا زجد سنة أنت أي حزي قد محزنة ولا محزنتنا أما نقول حزب إيرترا حزب تجري صنوع محزنات نيرو حزوت محزنات يتناخر تقول زي حقوس المني يومي تنا علامات بزقباس لزقلص ومقربتون كالتون قليص أمام إنما يوم زي حقوس انتلا حزون أمونغو خلتي حزبتات حونات محزنات تتفتيرو نعم يقود إلهم زحاسو بقلص قانقاو تزاري ومهم تمرات نقرات راح يكون مقام حديث سبهال تايلو قال بقال እግዚአብሔር على ኢትዮጵያውያን ክፈትወና ኤርትራውያንን ተጋሩን መባአሱ ይሊ በግልጽ ተዛሪው ኤርትራውያንን ተጋሩን ዝተባአሱሉ ግን አይነበረን መንግስት ኤርትራ አጉጉ ናይ ኢትዮጵያ መንግስቲ ናይ ወገ ፖሊስ አትዩ ዝነበረቂን ንምውጻኢሉ ትጆነሳይድ ትግራይ ተፈጽሚ እዚ ግዜ እንትሉ ዝርሳ አይኮነን ዝሕተተሉ ክሕተተሉ ፖለቲካ ግን ሕዚ ዘለና ዋሊን ግን አብናይ ህልውና ሓደጋ ወዲቅና እንተለና ምሕዝነት ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን የድልን ትንብል ተለና ግን ተራ ታክቲክ አይኮነን ተራ